عجل فرجهم محمد۔ صل علی محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ اللهم صل علی محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ومن ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا ونصیرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد عجل فرجهم آل محمد۔ یا رب محمد وآل محمد عجل فرجهم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم سخر لی جمیع قلوب اولاد آدم وبنات حواء بحق یا بدیع یا ہو یا ہو تو بحق کاف ہا یا عین صاد حا میم عین سین کاف۔ یا اللہ، یا اللہ، یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وأفوض أمری الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ اللهم صل علی محمد وآل محمد وعجل فرجهم آل محمد۔ صلوات پڑھو آل محمد نال۔ بسم اللہ۔ پھر بھی روحانیت آمیز صلوات پڑھو۔ اللهم۔ اے عزیز اقبال خان گندانی دا بیٹا، جیڑھا آخری بند پڑھ ڳئے نا، میرے والد مرحوم دی قلم دا بند ہے۔ لکھ شام تے کوفہ صدو کراں۔ ہاں، میں انہاں دی یادگار دہراوݨا چاہنداں۔ بسم اللہ۔ عزیز نصرت، ماشاءاللہ، اتفاق بݨ ڳئے، آ ڳئے ہو۔ ݙساوݨا چاہنداں جو مولا دے بزرگ مداح اور میرے والد مرحوم صلوات کیویں پڑھیندے ہن۔ نہیں، نہیں۔ موجب بزم عزا علی التحیۃ والثنا، سلطان کرب و بلا، خامس آل عبا، سبط مصطفیٰ، دلبند سیدہ دے نام اولیٰ تے صلوات پڑھو۔ بسم اللہ۔ دل کھول کے، لب چول کے، اچا ٻول کے، جند گھول کے، رمز محبت آل البیت دی ڳول کے صلوات پڑھو۔ میں کافی دیر دا ٻیٹھا، بجلی وی کائے نہیں، لیکن اڄ میݙا اپݨا دل آہدا ہے، میں خطبہ نہیں پڑھدا۔ ہر ذاکر مولا دا پڑھدے چھوٹا وݙا خطبہ۔ بسم اللہ۔ جی ہاں، میں عرض پیا کرینداں سائیں، اٻاہل نہ کرو بزرگو۔ ہر ہک چیز اصل تے ویندی، ایویں خبراں پئیاں۔ کل شیء یرجع الی اصلہ۔ میں اپݨے بزرگاں دے کلام توں بغیر ٻیا یا اپݨے بزرگاں دا یا استاد بابا غلام علی یا انہاں دے استاد مولوی نظر حسین ترک مرحوم یا سائیں سید علی، انہاں دے علاوہ میں ٻیا کہیں دا کلام نہ اپݨینداں۔ یا انیس دبیر، ماشاءاللہ، اٻاہل نہ کرو۔ اڄ میݙا دل آہدا ہے حسین دے تسے پتر دی، ہم شکل پیمبر دی، شبیہ محمد دی جنگ دا ہک منظر پیش نہ کراں۔ نوجوان ہی ٻیٹھن۔ ہاں؟ اڄ توݨی تہاکوں سݨایا تاں کہیں نہیں۔ ہاں؟ حسین دے سوہݨے پتر دی جنگ، تسے پتر دی جنگ، شبیہ محمد۔ ہاں؟ اڄ توݨی تہاکوں سݨائی کہیں نہیں، نوجوان ذاکر۔ اڄ میݙا دل آہدا ہے، ٹائم تاں کوئی نہیں، گرمی ݙاڈھی ہے۔ میݙے اپݨے والد دا ہک شعر ہے اردو دا، لوگ کہتے ہیں مشکور پہ ضعیفی کا سن آیا ہے۔ فردوس ملت دا تخلص ہا ارشاد، ارشاد عباسی، بابا نذر حسین۔ میݙے والد مشکور، لوگ کہتے ہیں مشکور پہ ضعیفی کا سن آیا ہے، میں کہتا ہوں رات گئی دن آیا ہے۔ ایویں نا، رات کالی ہوندی ہے نا، سیاہی چلی ڳئی ہے، ݙینہہ سفید نہیں ہوندا۔ صلوات، تھکے ٻیٹھے ہو، گرمی اڄ محسوس کریندے پئے ہو، صلوات پڑھو آل محمد دے نام تے۔ پکھا جاری کر۔ تہاݙا ارادہ ہے کوئی نہ، ترٹے ٻیٹھے ہو تے کئی بندے او آخری کنی تے ٻیٹھن۔ امام بارگاہ دے آخری وڑیندی تے ٻیٹھن، وڑیندی تے او ذرا اڳاں تھی آون۔ جے جناب علی اکبر دی جنگ سݨنی ہے تاں اڳاں تھی آؤ۔ ہاں ہاں، حسین دے پتر دی جنگ سݨنی ہووے، تسے پتر دی، تاں ذرا اڳاں تھی آؤ۔ بسم اللہ۔ اچھا، ہک بندہ ڄݨی ضد کیتی ٻیٹھے، وڑیندی تے ٻیٹھے تے، چلو میں کجھ نہیں۔ نہ نہ، ݙو بندے، ݙو تے ݙو چار، چار بندے ضد کیتی ٻیٹھے۔ صلوات پڑھو آل محمد دے نام تے۔ بس وقت کوئی نہیں، میݙے بعد میݙے عزیز ہن۔ اے حق نہیں بݨدا جو بزرگ ساری روٹی کھا ونڄے تے عزیزیں کیتے کنیاں بچا رکھے۔ ہیں؟ نہ، نہ۔ بس میں اتنا گزارش کرینداں، 61 ہجری، کربلا دا میدان، بے قدراں دا مہمان، معلیٰ نگری دا سلطان، خاتون دا دلبند تے دلجان۔ میں ٹر ڳئی ذاکری تے یاد ݙیوینداں۔ اپݨے آپ کوں آہدے حسین، جیویں اللہ اپݨی الوہیت اچ بے غرض ہے، ایویں حسین چوݙاں ٻارہاں اچ بے غرض ہے۔ حسین اگر میدان دے پاسے کہیں بھرا کوں ٹورے، بھݨیجے کوں، کہیں انصار کوں، تیݙی بے غرضی نہیں بچدی۔ تیݙے پتر جیہاں کہیں دا پتر ہے؟ تیݙا اپݨا جو موجود ہے، بے شک سݨ لیاؤ چپ کر کے۔ فردوس ملت دی قلم دا جملہ پیا پیش کرینداں۔ میرا آقا اپݨے آپ کوں آہدے ہیں حسین، او اکبر ہی تاں بھیݨ دے کول ہئی، اکبر ہی تاں بھیݨ دے قبضے ہئی۔ فرمیندن کوئی حرج نہیں، منگ چا، پتر تاں تیݙا ہے۔ بس اختصار پیا کرینداں۔ میرا آقا ٹردا ہویا بھیݨ دے خیمے دے دروازے تے آئے۔ انما یرید کوں شروع کیتا ہے۔ انما اوں ویلے پڑھی ویندی ہے جݙاں سید مدینے وسدے ہن۔ کوئی سائل آوے ہا، پنݨ آوے ہا، کجھ گھنݨ آوے ہا۔ آیت انما یرید پڑھیا، سمجھ ونڄے نا کوئی سوالی ہے تے پنݨ آئے، کجھ منگݨ آئے۔ یعنی آیت انما یرید کوں پڑھیا سی۔ ایہا آواز بھیݨ دے کناں تے پئی ہے۔ آہدے اماں فضہ دروازے تے پتہ کر نا، اڄ کون سوالی ہے کربلا اچ، اساں لٹیاں کوں پنݨ آئے۔ صدقے، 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 بسم اللہ، آ طبیعت ملا، کچھی دا وسدا۔ پتہ کر دروازے تے کون سوالی ہے۔ عزاداراں، دائی آئی ہے، سرکار تے نگاہ پئی ہے، جلدی نال واپس ولی ہے۔ آہدی اجڑ ڳئیاں، میݙا مخدوم تیݙا معصوم حسین آیا کھڑے۔ بی بی آہدی حسین؟ ہا حسین آیا کھڑے۔ میݙی سائݨ ایویں آئی ہے جیویں اتوں پاݨی نواݨ توں آندے۔ میݙے پاسے نیاز حسین، میݙے ݙیکھو۔ عزادارو، بھیݨ اندر ہے، بھرا ٻاہر عزیز نصرت۔ بھیݨ ݙیکھ کے آہدی اماں دا ڄایا، میں سمجھ ڳئی ہاں تیں منگݨے تے میں ݙیوݨے۔ بسم اللہ۔ تیں منگݨے تے میں، مگر اے جیڑھی درمیان اچ وتھ ہے نا، توں دروازے توں ٻاہر ہیں، میں اندر کھڑی ہاں۔ اے بھیݨ تے تیرے توں گوارا نہیں تھیندی۔ توں الیلا امر، امر ݙے، توں اندر آندیں یا میں ٻاہر آواں؟ بسم اللہ۔ عزادارو، میݙا آقا دروازے دے اندر آئے۔ بی بی آہدی، حکم کر۔ سید آہدے، تیں توں نہیں سا پوشیدہ کربل وچ اڄ غربت ویر دا حال ہے۔ کہیں مفلس بھائی نہیں منگیا، اڄ تئیں بھیݨ توں ݙتا مال ہے۔ ٻدھ رمز بھرا دی سیݨ میݙی، اڄاں لوڑ کہیں پرنال ہے۔ کیا ویرݨ عذر ٻانہیاں دا، جݙاں مالک مال سنبھالے۔ بس بھائی، اختصار کرینداں، میں لمبڑے تے نہیں ویندا، گرمی ݙاڈھی ہے۔ بس بھیݨ، میں نوکر ہاں، پتر ݙتے، بھرا گھدے۔ شاہ پتر دی ٻانہہ پکڑ کے ݙوہیں پیو پتر ٹٻائے کربلا تے آ چڑھے۔ اے میرے والد مرحوم دا بند ہے۔ ݙوہیں پیو پتر ٹٻے تے آ چڑھن۔ شاہ پتر دی لہندی ریہہ چمی ہے۔ فرمیندن، ہاں اکبر، جݙاں پتر جوان تھی پوون، پیو پتراں توں صلاحیں پچھدن۔ ہے دستور جوان پتراں توں پیو صلاحیں گھنن۔ ایویں نا؟ ہے دستور جوان پتراں توں پیو صلاحیں گھنن۔ تیݙا کربل حصہ ہے ٻچڑا، بازار بیمار تے ذمے۔ کائنا تھکا ٻیٹھا ہے۔ بس میں انتظار نہ کراواں۔ میں جیڑھا وعدہ کیتے نا، شاہ پتر کوں میدان دو ٹورے، میں سارا مضمون کٹ چھوڑے۔ کٹ چھوڑے، میدان اچ آئے۔ طارق نامی جرار پہلوان ہے، جناب علی اکبر دے مقابلے آئے۔ اے او ملعون ہے، 1000 جوان دا مقابلہ کریندا۔ آہدے، او ٻچہ، وار کر۔ سرکار فرماندن، بکواس کوں بند کر۔ ٻچے او ہوندن جیڑھے ماواں دی گود اچ ہوندن، جیڑھے میدان اچ آ ونڄن، او ٻچے نہیں ہوندے۔ میݙا عین شباب ہے۔ اساں ہاشماں دی دستور، اساں پہلا وار کݙاں نہیں کیتا۔ بالکل اختصار پیا کرینداں۔ پہلا وار کر۔ تاریخ آہدی ہے، فردوس ملت، میرے بابے ارشاد دا فرمان، انہاں کلام ہے۔ پہلا وار ہی کمینے کیتے، جناب علی اکبر دے سر تے نیزے دا، نیزہ ایہو جیہاں مارس۔ جناب غازی ٹٻہ کربلا تے چڑھ کے اپݨے لائق شاگرد دی جنگ کوں ݙیہدے کھڑے۔ اکبر میݙے ݙسے فنون جنگ اڄ کیویں استعمال کریندے۔ یا ایں کمینے نیزے دا وار کیتے، شہزادے اللہ اکبر دے نعرے دا للکار کیتے۔ آندے ہوئے نیزے دی ہتھ پائے، جناب غازی دے پاسے بھکائے۔ استاد صاحب، اے پہلا ہتھیار آندا پئے تے ݙوجھے دی انتظار کرو۔ بسم اللہ، تیار تھیا، تیار تھیا نیاز حسین۔ ݙوجھا وار ایں کمینے کیتے تلوار دا۔ وت شہزادے اللہ اکبر دا نعرہ بلند کیتے۔ آندے ہوئی تلوار دی نوک اچ ہتھ پائے۔ ایہو جیہاں غضب دا جھٹکا ݙتے۔ اے کمینہ منہ دے بھرنے زمین تے ڈھٹھے۔ تلوار چھک کے غازی دے پاسے سٹی۔ اے اٹھی کھڑے۔ آہدے، وار کر۔ سرکار فرمیندے، نہیں، ساݙا دستور نہیں، اساں ہمیشہ تبلیغ دین کریندے ہیں۔ طارق، بہتر ہاوی میرے بابے حسین دی سنگت اچ رہندا۔ کائنا، کائن وی ٻیٹھے شاید۔ میں تیکوں معاف کیتے۔ اے کمینہ آہدے، نہیں علی اکبر، ہݨ میں تیݙے بابے دی سنگت نہیں آندا۔ اچھا، سرکار فرمیندن، قسمت دا شوم ہاویں، جہنم دا بوم ہاویں، سنبھل تے میں اکبر دا وار آئے۔ کائنا تساں سم ڳئے ہو، تہاکوں نندر آ ڳئی ہے۔ ہک نعرہ بلند کرو نا علی دے نام دا۔ کائنا، کائنا، کائنا۔ اے نعرہ ایویں بالکل سستی والا نعرہ ہے۔ تہاݙے جنگ سݨݨ تے موڈ ہی کائنی میرے خیال ہے۔ تہاݙا دل ہی کائنی۔ کائنا، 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 کائنا۔ ملنگ چؤ یاری تاں نسے، پنج تاں نہیں ہے، چؤ یاری تاں نسے۔ بسم اللہ۔ عرض کیتا ہے، پڑھ بسم اللہ، نیزہ پھیرا، نور نظر لیلیٰ دے۔ سجاگ تھی۔ پڑھ بسم اللہ، نیزہ پھیرا، نور نظر لیلیٰ دے۔ قہر قہار دی لسکن لسکی گھن کے اثر فنا دے۔ مشتری زحل تے غالب آ ونڄ۔ کائنا، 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 فردوسی دا کلام ہے۔ مشتری زحل تے غالب آ ونڄ، آکھیا سئیں بطحا دے۔ طارق جنتوں طارق ہویا، پئے ڳئے غل ہا ہا دے۔ ݙو ٻچڑے ملعون دے ول تخت کیتے شہزادے۔ یکدم فوجاں الٹاں سر دلبند سید شہدا دے۔ واہ جو تیغ اکبر دی چلی وچ میدان وغا دے۔ فرق نہ ہا بے فرق چلی بر فرق اعدا دے۔ اٹھیا، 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 کوئی نہ، کوئی نہ، جنگ سݨݨ تے موڈ ہی کائے نہیں۔ واہ جو تیغ اکبر دی چلی وچ میدان وغا دے، فرق نہ ہا بے فرق چلی بر فرق ہر ہک اعدا دے۔ سریا نپ نپ کپ کپ جھپ جھپ بھیڄے طرف ہوا دے۔ لال پری پازیباں خوندی ہئی پاوݨے وچ پا دے۔ کئی کٹے کئی پھٹے سٹے چٹے ہوئے پیو ماء دے۔ نعرہ تاں نہیں پیا مریندا، نعرہ گرمی ݙاڈھی ہے۔ کئی کٹے کئی پھٹے سٹے چٹے ہوئے پیو ماء دے۔ اسپ دی کیا تعریف کراں وا سکھیا طور وفا دے۔ مانس سر سر فر فر کر کر چھکے ہوش صبا دے۔ پھردا ہا پرکار مثل سردار قوم جفا دے۔ گویا چرخی چرخدی ہئی وچ راڑاں مہلکا دے۔ 260 کوں پل وچ ݙتے پاس اکبر عقبیٰ دے۔ باقی پاݨی پاݨی آکھن کھڑ کے وچ دریا دے۔ دل آہدے تے نعرہ مار چا، نعرہ چا مار علی دے نام دا۔ باقی پاݨی پاݨی باقی پاݨی پاݨی آکھن کھڑ کے وچ دریا دے۔ قبض ارواح دیاں واڳاں چھٹیاں۔ عزرائیل کوں ہوش نہیں ریہا جو کیندا کیندا روح قبض کراں۔ قبض ارواح دیاں واڳاں چھٹیاں، ہتھوں صاحب قضا دے۔ قلم بکف دیوان پھرے وچ حیرت دی دنیا دے۔ پیاسے دی تلوار وہایاں وچ صحرا دے ندیاں۔ آ ارشادا پنگھر نوری حوراں پونجن ودیاں۔ نعرہ سݨا علی دے نام دا۔ بسم اللہ۔ گرمی ݙاڈھی ہے بے شک، کوئی شک نہیں، عین شباب ہے گرمی دا۔ بجلی وی چلی ڳئی ہے۔ اے فطرت دا تقاضا ہے، بندے تھک ہی ویندن۔ ہاں، سویر دی مجلس شروع ہوئی، شروع تھئی ہے۔ مگر یاد رکھو، بہشت دے وچ خیال زائر دا ونڄ کے پہنچا ہے چیدہ چیدہ۔ جی سائیں، بہشت دے وچ خیال زائر دا ونڄ کے پہنچا ہے چیدہ چیدہ۔ جناب حیدر بھی آہدے ٻیٹھن، نظر جھنڈیرا سݨا قصیدہ، نظر جھنڈیرا۔ بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر ہاں، یاد رکھ، خالق کوں انج پسند آئے پرچا حسین دا۔ ایویں نا، ہر نبی دو خالق امتحان دا پرچہ بھیجے نا، خالق کوں انج پسند آئے پرچہ حسین دا، تاہیں تہے کائنات وچ چرچا حسین دا۔ کلہیں کݙاہیں ٻہہ کے سوچا ضرور کر، کیا کتنا تھیا ہے دین تے خرچہ حسین دا۔ بسم اللہ۔ سوہݨی جئی صلوات پڑھو نا آل محمد دے نام تے۔ اے منزل ہے مصطفیٰ دی، منزل ہے مصطفیٰ، منزل ہے مصطفیٰ دی، منزل ہے مصطفیٰ دی، منزل ہے مصطفیٰ دی، والشمس وضحاہا، یوسف بھی آکھے آہا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سارا قرآن پیا پڑھداں، پورے قرآن دا ترجمہ ہے، فردوس ملت دی قلم دا قصیدہ ہے۔ او فرمیندن، منزل ہے مصطفیٰ دی، منزل ہے مصطفیٰ دی، والشمس وضحاہا، یوسف بھی آکھے آہا، مسند علی ولی دی، مسند علی ولی دی، والقمر اذا تلاہا، تاریں دا داد خواہ۔ بسم اللہ۔ قرآن وچ خالق فرمائے، والشمس وضحاہا، والقمر اذا تلاہا۔ ایویں نا، او شمس، او قمر، مصحف ایویں سجایا۔ سجھ چن توں لئی گواہی، سجھ چن توں لئی گواہی، چن سجھ ولایا ہا، ہک جند نہ ہائی تاں کیا۔ بسم اللہ، بسم اللہ، بڑی مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ پیغمبر فرمائے، لحمک لحمی، جسمک جسمی، دمک، ایویں نا۔ رب ہک ݙوہاں کوں کیویں جدا توں ݙے، گھت فرق حق وچالے، کیوں مفت نعر بݨدے؟ گھت فرق حق وچالے، کیوں مفت نعر بݨدے؟ یاسین مصطفیٰ ہے یا ہے نہ ہے؟ یاسین مصطفیٰ، مولا علی طٰہٰ، من گھن نہ بݨ جولا، جولا۔ بسم اللہ، بسم اللہ۔ ساکوں آہدن میاں، شیعہ کلمہ ڳنڈھی ودن۔ ٻولو، کیا آہدن؟ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تاں پڑھدن نا۔ تے ڳنڈھی اساں کیڑھی ڳل ودے ہیں؟ ٻولو۔ علی، شرماندے کیوں ہو؟ ایویں نا۔ آ میں تیکوں ݙساواں، اے عام مہر نہ آئی، مہر نبوت، قلم جلی دے نال لکھیا ہویا لا الہ الا اللہ محمد، ٻولو۔ آ ہݨ جتھاں محمد رسول اللہ مکدا پئے، اتھاں میں تیکوں علی ولی اللہ دا ثبوت ݙیواں۔ حق دی اصل نبوت، لا شک فرع امامت، کعبے وچالے ݙیکھو، جھک کے آکھے رسالت۔ کعبے وچالے ݙیکھو، جھک کے آکھے رسالت۔ آ چڑھ مہر تے بت بݨ، آ چڑھ مہر تے بت بݨ، کلمے دی شاخ شاخ، ترسیل دا گواہ۔ میں اوں مقتول، اڄ 6 ذی الحج ہے، دا واقعہ پڑھداں، جیندی لاش بازار پھرائی ڳئی۔ دروازے تے ہر گھر وچ عید منائی۔ ݙو ݙینہہ باقی ہن۔ پہلا قضیہ ای شبیر دا جی۔ جی شام نمی پڑھدا، موقع دی شے ہے۔ میں اوں مقتول دا واقعہ پڑھداں، جیندی لاش بازار پھرائی ڳئی۔ دروازے تے ہر گھر وچ سڑکیاں۔ امت عید منیندی رہی ہے سادات دے قتل تے۔ جی۔ او جیندی کمسن جوڑی مݨ دریا تے بے رحمی نال کہائی ڳئی۔ جا رل رل کے لاہور چ دفن کرائی۔ مرو ݙیکھ، 5-7 منٹ مرو ݙیکھ، آ رل کے مکاݨ ݙیوں۔ مسلماناں حج نہیں پڑھݨ ݙتا، ٻدھے احرام تروڑے نے۔ استاد الاستاد سلطان الذاکرین مولوی نذر حسین ٹر ڳئے۔ کعبے کوں آکھے، اکھیاں توں شاہ نیر لوڑھ کے، شاہد رہیں ٹریا ویندا جیویں چھوڑ کے، بے وس نہ ہوندا ویندا کیوں احرام تروڑ کے۔ رڄ پڑھساں حج قضا جے آندا سفروں موڑ کے۔ فریاد سݨ کے بیبیاں دے وال کھل ڳئے۔ زہرا دی کوک آئی، میݙے ٻال رل ڳئے۔ اجرکم علی اللہ۔ بس میں، گرمی ݙاڈھی ہے۔ مسلماناں ٻدھے ہوئے احرام تروڑائن۔ شاہ سفر کریندا آندے۔ بھیݨ دا محمل چھیکڑ ہے، بھرا دا گھوڑا چھیکڑ ہے، غازی دا گھوڑا موہر ہے، غازی دی بھیݨ دا محمل موہر ہے۔ ہک ݙیہاڑ آئی ہے، تاریخ آئی ہے، 9 ذی الحج آئی ہے۔ بھیݨ بھرا دو ݙیہدی آندی، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئے۔ ݙاڑھی نئیں، اکھیاں نئیں، ساوݨ دا بدل ہن۔ آ بھئی ماتم دارو، ݙاڑھی ہنجوں دا پرنالا بݨ ڳئی۔ بھیݨ بھرا دو ݙیہدی آندی تے آہدی آندی ہے، میݙا بادشاہ وی ہݨ کیوں روندا ہے؟ ݙس کیڑھی ڳالھوں روا، کݙاں نہ روویں۔ ہݨ کیوں روندا ہے؟ ݙس کیڑھی ڳالھوں روا، او یا پیار بیمار دا یاد آیا، یا سفر دی مونجھ مونجھا۔ سݨسیں، او یا کعبے دے احرام تروڑݨ دا، بھایا چنتا دل کوں لایا، میکوں بھول پوندا ہے، ہووے خیر مسلم دا، کیوں سر دا ستارا لہا۔ نیاز حسین ہتھ نہ ٻدھ۔ آخری 3 منٹ یا 4 منٹ، گرمی ݙاڈھی ہے، میں آپ ہی برداشت نہیں کر سڳدا۔ ماتمدارو، انا للہ منہ چوں نکھتے، گاہے سڄے لݙ ویندے، گاہے کھٻے لݙ ویندے۔ بھیݨ بھرا کوں ݙٹھے، ݙس ویرݨ انا للہ دی، میکوں کھول حقیقت ساری۔ کیوں پڳ دے پیچ ہن ڳل دے وچ، کیوں اکھیوں ابر بہاری۔ بھاویں ہجر اکبر وچ مر ڳئی ہے، مر ڳئی ہے۔ او میݙی ٻچڑی درداں ماری، میں نام نہیں چیندا۔ یا سر مسلم تے کوفے وچ کئی بݨ ڳئی ویر لاچاری۔ عزاداراں، شاہ ہکل ݙتی ہے، غازی مہاراں روک، اٹھ ٻلہا، پردہ دار لہا، محمل لہا، قناتاں لاؤ۔ جوان قناتاں لیندے ودن۔ شاہ بھیݨ کوں سݙے، اختی الی، میݙے کول آ۔ پچھس نا، ݙس ویرݨ انا للہ دی۔ سیدہ آہدی اماں دی ڄائی صبر کریسیں۔ بی بی آہدی توں علی دا پتر ہے، میں علی دی دھی ہاں۔ توں پڳ دا مالک ہے، میں چادر تطہیر دی وارث ہاں۔ ضرور صبر کریساں۔ میݙے انڳلیں دے درمیان ݙیکھو۔ فردوسی ملت فرمیندن، بی بی ݙٹھے تے کیا ݙٹھے؟ آئینۂ پاک امامت وچ جݙاں دید سماتی پئی ہے۔ ݙٹھا ادھ وچ شہر دے ماڑی تے ہک قائم قیامت تھئی ہے۔ ݙو قاتل ہک مقتول دے سر، چوگردوں خلقت ٻئی ہے۔ ݙٹھا لہندا مسلم ماڑی توں غش سیݨ میݙی کر ڳئی ہے۔ آؤ بھئی ماتمدارو، بی بی آہدی حسین، فطرت دا تقاضا ہے، بھرا مریندے پئے ہوون، مردے پئے ہوون، بھیݨیں ہتھ تے پیر جڑین، سر جھولی پئین۔ میکوں اجازت امامت نال کوفے پڄا۔ مسلم مریندا پئے، ماڑی تے سوار ہے، سر تلے آسی، ݙوجھی واری میݙا بھرا زخمی ہوسی۔ میں ونڄ کے جھولی ادا۔ سیدہ آہدے نہیں، دوبارہ ݙیکھو۔ یہ بی بی will ݙٹھا ہے، نانے دا تاج لتھا ہوئے، بابے دی ݙاڑھی اچ خاک ہے، ماں دے وال کھلے ہوئے ہن، درد پاسے دے بھلے ہوئے ہن۔ جھولی اݙ کے آہدی کھا، میݙا اللہ راسی ٻچڑا۔ او میں صدقے تھیواں، بس میں انتظار نہ کراواں۔ شاہ فرمیندے اماں دی ڄائی، دستور ہے چھوٹیاں بھیݨیں بیوہ تھیون نا، وݙیاں بھیݨیں پھپھیاں ماسیاں ویندن، کالا لباس ہی پویندن، سوہ دا لباس پویندن، رنڈیپا دے ݙا سکھیندن۔ ونڄو ڄلو رقیہ بھیݨ دے خیمے، مسلم دی زوجہ بیوہ تھئی ہے۔ ڄلو کالا لباس پواؤ، رنڈیپے دا ݙا سکھاؤ۔ آ بھئی ماتم دارا، وݙی سیݨ ٹر ڄلی ہے، عالیہ سیݨ ٹر ڄلی ہے۔ چھوٹی بھیݨ جو آندا ݙٹھے، استقبال کیتے، آہدی حسبی اللہ۔ بی بی آہدی کوئی نہ، انا للہ۔ آہدی خیر تاں ہے؟ بی بی آہدی چادر لہا چا، چادر لہا چا، چادر لہا چا، سر خاک پا چا، سر خاک پا چا، اڄڑݨ تیݙے دے ارمان ٻہوں، اڄڑݨ تیݙے دے۔